اشترك في قناة الفقير ابن العراق. الأهم من عملية الاستجواب كلها النائبة اللي كانت قاعدة بظهر السيد النائب المستجوب اللي اسمها رعد حميد كاظم. بعد هذا منو؟ على العموم النائبة رعد قلبت الدنيا، سوت الهوايل، هيك رادت تاكل الاستجواب أكل، رادت تاكل الوزيرة أكل، رادت تقلب الدنيا، قلبت الدنيا وهي قاعدة ورا النائب المستجوب. يا رباه، تتقدم النائبة خلصت شحن. النائبة دا تلعب جيم. النائبة دا تطلب صورة، صورني واني دا اراقب الاستجواب اللي فلس ما مشتريته. يا رباه، النائبة تتصل. النائبة تطبطب على الميز. النائبة تتقدم، تطلع الجنطة، يبدو أنها تملك حل ذهبي لأزمة وزارة الصحة. تمد إيدها بالجنطة، تطلع من الجنطة الحل. النائبة تاكل حلقوم. I like to move it, move it. I like to move it, move it. You like to move it, move it, move it, move it, move it. Three, two, one. فعلا النائب بعد هذه الصراعات البرلمانية القوية محتاج ياكل حلا حتى يوازن السكر، بس ما عرفنا النائبة رعد شو اسمها ومنو هي. سعى موسى الموسوي، سعى موسى الموسوي، عندها عزم بهالنصوص. صوت وصوتك علي قط لا تخاف، للي يريد الخدمة نوقف لاصطفاف، للي يريد الخدمة نوقف لاصطفاف. صوت بصوتك وافتخار. اشترك في قناة الفقير ابن العراق.